منشی، کیا حال چال ہے تیرا؟ کم کیتے میرا؟ جیویں حکم ہووے خان صاحب۔ بالی کول ڳیا ہوں، آکھے خان صاحب کوں کہیں موچ پے ڳئی ہے تے او آہدے پئے انہاں دے غیر حاضریاں ٻہوں ہن۔ او منشی، کر ݙیسوں انہاں وی حاضریاں پوریاں۔ پہلے توں میکوں اے ݙس، پیسے آلیاں دا حاضریاں کیا ہن؟ خان صاحب، باقی تاں سارے پیسے ݙے ݙین، لیکن لطیفہ روائی کھڑے۔ او منشی، اوکوں چھیتی ونڄ کے آکھ، او ساݙا پیسہ سودھا واپس پچیندے یا گھر کنوں بے گھر تھیوݨا برداشت کریندے۔ ابا، اڄ اماں میکوں بڑی یاد آندی پئی ہے۔ پتر، ایں دنیا تے راہوݨ دا کہیں کائنی۔ تیݙا بھیݨ بھرا ہووے ہا، تیکوں اماں دی گھٹ یاد آوے ہا۔ تیݙا اماں ہی میں آں تے ابا ہی میں آں۔ توں فکر نہ کر۔ ابا جی، کیا تہاݙا بچپن وی بکھ پیاس تے غریبی اچ گزریا ہئی؟ پتر، توں غم نہ کر۔ بکھ تریہہ دا میرا سوہݨا اللہ ݙیندے، توں غم نہ کر، تیݙا ابا تیݙے نال ہے نا، توں فکر نہ کر۔ ابا، میکوں بڑی بکھ لڳدی پئی ہے۔ میں رات وی رکھی روٹی کھا کے تے پاݨی پی کے سم ڳیا ہامی۔ ابا جی، کیا تھئے؟ ابا جی، کیا؟ ابا جی، ابا جی، اگر تساں ایویں کریسو تاں ول میرا کیا بݨسی؟ ابا جی، ابا جی، تہاکوں کیا تھی ڳئے؟ ابا جی، اگر تساں ایویں کریسو، میرا کیا بݨسی؟ ابا جی۔ امام صاحب کول ڄلوں۔ میرا پتر۔ لطیفہ ملے سہی، لطیفے دے پچھوں میری بےعزتی تھئی ہے، اڄ میں ایکوں ݙیہداں۔ اے لطیفہ ہے؟ ٻل ولا تیݙا میں بندوبست کرینا۔ رک، رک لطیفہ، رک۔ اوئے لطیفیا، تیکوں عزت پیاری کائنی۔ خان صاحب آہدے پن، پیسے ݙے، ورنہ تیرا کوئی ٻیا بندوبست کرݨا پوسی۔ نہ تیرا کوئی ٻیا بندوبست کرݨا پوسی۔ نہ سئیں نہ، ساݙی اتنی اوقات کائنی کہ اساں تیرے نال پہاڑاں نال ٹکر ݙیوں۔ اساں غریب آدمی ہیں، مہربانی کرو، ہک ݙو ݙینہہ the time گھن ݙیو، ݙو ݙینہہ دا۔ ݙو ݙینہہ ݙے ݙیسوں اساں، مہربانی کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، صرف ݙو ݙینہہ ہن تیرے کول، جیڑھا کجھ کرݨا ہے نا، انہاں ݙو ݙینہاں دے وچ کر گھن، ورنہ ساݙے کول گندا بندہ کوئی کائنی آ۔ مہربانی سئیں، تہاݙی ݙو ݙینہہ دے ݙتے ہوئے ٹائم، مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم امام صاحب۔ وعلیکم السلام۔ لطیف میاں، کیا حال ہے تیرا؟ او جوان، تیرا کیا حال ہے؟ امام صاحب، میں وی ٹھیک ہاں۔ امام صاحب، دل تے ٻہوں بوجھ ہے، اساں کہ امام صاحب کول ونڄوں، دل دا بوجھ ہلکا کر آؤں۔ کیوں نہیں لطیف میاں، اللہ تعالیٰ دی شان ٻہوں وݙی۔ او ذات پاک ہے، او پتھر اچ وی کیڑیاں کوں روزی ݙیندے۔ اساں تاں ول وی اوندے پیارے نبی دی امتی ہیں۔ اللہ تعالیٰ جیڑھے غم ہن، پریشان ہن، ختم دور کریسی۔ تساں نماز پڑھی کرو، اللہ تعالیٰ بہتری فرمیسی۔ ݙیکھو لطیف میاں، اللہ دا سݙ آ ڳئے۔ اللہ تعالیٰ بڑا بے نیاز ہے۔ او آہدے، ایں گھر دے وچ آؤ، سچے دل نال آؤ، سچی نیت نال آؤ۔ ایں گھر دے وچ جیڑھا بندہ آندے، اوندے سارے غم دور تھی ویندن۔ تساں ڄلو ہݨ وضو کرو تے باجماعت نماز ادا کرو۔ أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. لطیفے دے تھی ڳئے 10 لکھ، انہاں دے تھی ڳئے 20,000، انہاں 40,000۔ او منشی۔ او خان صاحب، خان صاحب، خان صاحب۔ بابا خان صاحب۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او منشی، اے سݨا، او لطیفے نامراد دا کیا بݨا؟ پیسے ݙیندے یا نہیں ݙیندا؟ خان صاحب، اوں لطیفے کوں ملاں، اوں نہ میکوں رووݨ پئے ڳیا، معافی منگݨ پئے ڳئے۔ اوں 2 ݙینہہ the time منگے۔ میکوں لڳدے امید کائنی، ݙسݨ دی ݙو کٹ چھوڑیسی۔ اوندے 2 ݙینہہ حالی نہیں مکمل تھیندے پئے۔ اچھا، اے ڳالھ ہے۔ لطیفہ، میکوں لڳدے منشی، جی، اوندے نال کوئی ٻیا کم کرݨا پوسی ساکوں بابا۔ بالکل، بالکل خان صاحب۔ اوکوں ایویں سمجھ نہیں آندا پیا۔ جی، جی خان صاحب۔ ہاشو خان دا پیسہ بچیندا پئے۔ میکوں لڳدا ہے جو اوندے گھر ساکوں چلݨا پوسی۔ چل بابا نال چل۔ چلو۔ چل بابا۔ کتھے لطیفہ؟ جی خان صاحب۔ او بکواس نہ کر۔ توں اڄ ݙس، پیسے ݙینے یا گھر توں بے گھر تھینے؟ خان صاحب، میں تہاݙے کول 10,000 روپیہ کیتا ہئی، 10 لکھ روپیہ کیویں لیساں میں تہاݙا؟ میݙے کول تاں زہر کھاوݨ جوڳا پیسہ کائنی۔ واہ اشو خان واہ، اے غریباں دی 5 مرلے زمین گھن کے توں مالک بݨ ڳئیں۔ ایں زمین دا، ایں دھرتی دا مالک صرف اللہ ہے، جیندے قبضے وچ تیری تے میری جان ہے۔ ݙر اوں ذات کنوں، شاید اے زمین تیرے تے میرے نصیب ہی نہ تھیوے۔ بس بس مولوی بس۔ چلا ونڄ توں، چلا ونڄ توں۔ کم تاں میں اپݨا کر گھدے، ݙر اوں ذات کنوں، اللہ تعالیٰ کنوں، لیکن توں انہاں غریباں کوں گھر کنوں بے گھر نہ کیتا کر۔ منشی۔ جی جی خان صاحب۔ انہاں ݙوہاں دے انوکھے لوا گھن توں۔ جی جی خان صاحب۔ باقی پٹواری نال میں خود نبڑ گھنساں بابا۔ ٹھیک ہے خان صاحب۔ خان صاحب۔ ہیلو۔ السلام علیکم۔ کیا؟ او شٹ۔ خان صاحب، چھوٹے مالک دا ایکسیڈنٹ تھی ڳئے، بچݨا ناممکن ہے۔ کیا آہدا پئیں منشی توں؟ ڳالھ کر گھنو۔ ہیلو۔ اے کیویں تھی ڳئے؟ اے نہیں تھی سڳدا۔ اے نہیں تھی سڳدا۔ نہیں تھی، خان صاحب۔ اپݨے چھوٹے بلاول دا ایکسیڈنٹ تھئے۔ کیا خان صاحب؟ چھوٹے بلاول دا ایکسیڈنٹ تھی ڳئے، بچݨا ممکن ناممکن ہے۔ خان صاحب، قابو۔ اے نہیں تھی سڳدا۔ حوصلہ کرو خان صاحب۔ وݙے بھرا وے تساں خان صاحب۔ حوصلہ کرو، حوصلہ۔ میرے ٻال کوں کیا تھی؟ صاحب، حوصلہ کرو، حوصلہ۔ او لطیفے، او میکوں معاف کر ݙے یار۔ اٹھو، اٹھو۔ او میکوں معاف کر ݙے یار۔ او میرے چھوٹے خان دا ایکسیڈنٹ تھی ڳئے، میکوں معاف کر ݙیو۔ میکوں معاف کر ݙیو۔ میں تہاکوں معاف کیتا ہے، گھر وی تہاݙا، اے زمین وی تہاݙی، دعا کرو میرا بیٹا بچ ونڄے۔ بچ ونڄے، میرا بیٹا بچ ونڄے۔ معاف کر ݙیو میکوں، میں گنہگار ہاں تہاݙا۔ میکوں معاف کر ݙیو۔ خان صاحب۔ میکوں معاف۔ خان صاحب، اساں دعا کریسوں۔ اللہ، اساں تیکوں معاف کیتا خان صاحب۔ لطیفہ، میکوں معاف کر۔ اللہ تیرے پتر کوں زندگی ݙیوے۔ او میری ساری زمین دا ہکو تاں وارث ہئی اوئے۔ اساں تیکوں معاف کیتا، دل نال معاف کیتا۔ اللہ خیر کریسی۔ اے آپ صاحب، تساں میکوں معاف کر ݙیو۔ میں تہاکوں برا بھلا لایا کھڑا، میکوں معاف کر ݙیو۔ میرا بیٹا بچ ونڄے۔ چلو خان صاحب، چلو۔ میکوں معاف کر ݙیو۔ خان صاحب، جلدی پہنچݨے، چلو۔ میکوں معاف کر ݙیو۔